اے کون ہن یار، کیا ناں ہے انہاں دا؟ ڈی سی صاحب ملتان دے؟ کیا ناں ہے؟ وسیم احمد سندھو صاحب۔ اچھا۔ جیو نیوز والے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال چال ہے دوستو؟ ٹھیک ہو؟ امید کرینا خیریت نال ہوسو۔ میں وی الحمدللہ خیریت نال ہاں۔ دوستو، میں ایں ٹائم موجود ہاں دریائے چناب تے۔ میں آکھیا ہر پاسے فلڈ دی جیڑھا ہے چیہہ مگوئیاں ہن اور فلڈ دی صورتحال ہے، ہر پاسے ہنگامی صورت ہن۔ میں کھڑا دریائے چناب تے، دریائے چناب کولوں تھوڑا جیہاں دور، کہ صرف اور صرف اے صورتحال ݙکھاوݨ واسطے کہ اتھے صورتحال کیویں ہے۔ اور ݙیکھ گھنو، اے او بائی پاس ہے جیڑھا ملتان تے مظفر گڑھ کوں آپس وچ ملیندا ہے۔ تے اے سارا دریائے چناب ہی وے، جیڑھا 2000، میرا خیال ہے، 10 وچ فلڈ آیا ہئی۔ اے ایں جگہ تے بمپ رکھ کے ایکوں تروڑا آنے۔ یعنی اے ہݨ ہی ݙیکھ گھنو، اے پولیس آ ڳئی ہے، اے ساری نفری ہے، اے ݙیکھو رک ڳئی ہن، صرف اور صرف وزٹ کرݨ واسطے کہ اگر صورتحال ایہو جئی تھیندی ہے تاں اس جگہ نال کے کیتا ونڄے، بمپ نال پھٹائی ونڄے یا کو نہ۔ کہ اگر ہݨ دی صورتحال ݙیکھ گھنو تاں پہلے اتھے فلڈ آئی، جگہ ساری تہاکوں تر لڳدی پئی ہوسی۔ اے ہݨ دریا لہہ چکا ہے۔ کیونکہ جیویں ݙسیندے ہن، اس حساب نال اگر ݙٹھا ونڄے تاں میرا خیال ہے اے جگہ تروڑݨی پوسی۔ اتنی آبادیاں ہن ایݙے ساریاں، او ساریاں دی ساریاں فلڈ دے زیر آب آ ویسن۔ ݙیکھ گھنو، پہلے کولوں خشک ہو ڳئی ہے کافی، لیکن جیویں ݙسیندے ہن اوں حساب نال تاں او اے جگہ تروڑݨی پوسی، کیونکہ 7-8 لکھ ݙسیندے ہن، جیلے پاݨی پرلی سائیڈ توں ݙکی ڳیا تاں ول کرݨا پوسی اس طرح کوئی۔ ݙٹھا وے، وزٹ والے آئے کھڑے ہن، وزٹ کریندے کھڑے ہن، بھئی اگر جگہ تروڑݨی پئے ونڄے تے اے جگہ صحیح ہے، کیونکہ اے جگہ تروڑݨ نال زور پچھلا جیڑھا ہے فلڈ دا او کم ہو ویسی۔ اڳے وی اتھے تروڑا ہانے 2010 وچ میرا خیال ہے۔ اے ہݨ کتی گݙیاں آئیاں کھڑیاں، ݙیکھ گھنو، ترے، ترے، چھی تے ست اٹھ گݙیاں ہݨ ہی کھڑیاں وے۔ اے گݙیاں کل ساݙے علاقے دے وزٹ وی کریندیاں ودیاں ہن۔ تے او وی ولاگ ہے، انشاءاللہ او ولاگ وی میں ٻہوں جلد اپلوڈ کریساں۔ صرف اور صرف ہنگامی صورت ݙیکھݨ دے واسطے اے آئن کہ کیہو جئی ہے۔ اے پل کافی اڳاں پئی ہے، جیڑھی ہیڈ محمد والا تے ملتان کوں آپس ملیندی ہے۔ او جگہ آن کے ݙکھائنا، پہلے میں آکھیا اے جگہ ݙکھا ݙیواں کہ اے جگہ انہاں تروڑݨی ہے، بمپ شمپ رکھ کے، جیویں کہ اڳے روٹین دے مطابق اے کم تھیندا رہ ویندا ہے۔ ݙیکھ گھنو آئے کھڑے ہن۔ پرلی سائیڈ دا جائزہ ہی چینے ہیں، پرلی سائیڈ تہاکوں ݙکھینے ہیں فلڈ دی تازہ ترین صورتحال۔ حالی تے لتھا پئے، جیویں ݙسیندے ہن اس حساب نال تاں ݙو ترے ݙینہاں دے اندر اے جگہ مکمل بھری ویسی۔ ݙو ترے ݙینہہ لڳسن میرا خیال ہے۔ اے ݙیکھاں، اے پٹی وی لڳی کھڑی ہے۔ اے ݙیہدے پئے وے جیڑھا مکان کھڑا تھئے، مکان دے نشان تر کھڑا ہے جتنی جگہ۔ پہلے اے تک پاݨی ہئی، ہݨ پاݨی کافی لہہ چکا ہے۔ جیڑھے حساب نال ݙسیندے ہن، اوں حساب نال پاݨی ٻہوں زیادہ ہے۔ چلو بہرحال اللہ بہتری کریسی۔ ویڈیو شیڈیو آپ ہی بݨیندے کھڑے ہن، میں ونڄاں اڳاں پتہ نہیں۔ میں وینا اڳاں، میں ݙیہداں کہ اے کیا آہدن، کے ڳالھ بات ہے، کے چیہہ مگوئیاں کریندے کھڑن آپس وچ، تاکہ پتہ لڳے کے ڳالھ بات ہے۔ ترڑیندے ہن، نہیں ترڑیندے۔ ویسے تاں ہک میں چاچے کوں ملا ہݨ اتھے، اوں ہی آکھیا ہے کہ سویرے فوج آئی۔ سویرے میں جیلے لنگھا اتھوں، سویرے فوج ہائی۔ فوج کول چاچا آہدا میں پچھیا، اوں آکھیا بھئی جیڑھا تاں ڄاݨے زیادہ ایمرجنسی ساکوں پئی تے ݙیہدے ہیں بھئی فلڈ دا زور زیادہ تھیا تاں اتھوں تروڑ چھڑیسوں۔ نہیں، پرا نہیں ویندا۔ او پولیس والا کھڑا ہئی، ڄاݨے خیال کرے، مطلب پرا لڳا ونڄے۔ اے صورتحال ہے۔ ٹیم شیمی اتھے آئی رہندی ہے۔ اے ݙیکھ گھنو گݙیاں ساریاں۔ کوئی میکوں لڳدا ڈی پی او شی پی او یا کوئی وݙا آیا کھڑا ہے۔ ویندے پئن شاید اڳاں۔ نیوز والے ہی آ ڳئے۔ اڳاں اڳاں دا تے کھڑے ہن، وینے اسیں اڳاں وینے۔ جتھے اے رکدے ہن، اسیں ونڄ کے رکدے ہیں، انہاں دا حال حویلا چینے۔ اے کون ہن یار؟ کیا ناں ہے انہاں دا؟ ڈی سی صاحب ملتان دے؟ کیا ناں ہے؟ وسیم احمد سندھو صاحب۔ اچھا۔ جیو نیوز والے ہن۔ دوستو، اے پل تے آ ڳئے ہیں کہ پچھاں جیو نیوز والے کھڑے ہن، ایکسپریس نیوز والے کھڑے ہن، ساکوں اتھے نہیں کھڑݨ ݙتا یار، بھڄا چھوڑا نے۔ کیویں آہدن یار، غضب بے عزتی کیتی نے ساݙی۔ چلو، اساں آکھیا ݙیکھوں، اسیں ذرا ویڈیو بھروں۔ تھوڑیاں نکیاں جیاں کلپ ہے سہی، مزید میں اڳاں ونڄݨ پیاں تاں انہاں میکوں روک ݙتا ہے۔ کیویں آہدن، دھکے ݙے کے انہاں کڈھیا ساکوں یار۔ اتنی بے عزتی ہوندی ہے یا اتنی بدتمیزی ہوندی ہے؟ چلو بہرحال، اتھے موقع تے دریا تے کھڑے ہیں، اے جگہ ہی ݙیکھ گھنو، اے ݙیکھاں۔ اتھے ہی خشک تھی پئی ہے سارا، کیونکہ اگر چھوڑا ہی نہیں، کوئی دریا ہے ہی سہی، فلڈ ہے ہی سہی، تو اوکوں حالی ݙو ترے ݙینہہ دیر ہے اتھے پہنچدے پہنچدے۔ جیویں ݙسیندے ہن، اس طرح تاں کافی پاݨی ہے۔ اے ݙیکھاں، ماشاءاللہ سڑک رواں دواں ہے، کوئی ہیوی ٹریفک لنگھدی ہے تے ساݙی پل خیر نال ہلدی ہے۔ تو دوستو، اتھے سانوں یار نہیں کھڑݨ ݙتا، بڑا افسوس لڳا ہے، بڑا افسوس تھئے کہ پڑھے لکھے تھی کے یار ہک ݙو منٹ دی ویڈیو بݨاوݨ ݙیوے نا، یا اتھے کھڑݨ ݙیوے نا، ݙیکھݨ ݙیوے نا۔ اساں کیمرہ بند کر ݙتا ہے، ول ہی اتھے انہاں نہیں کھڑݨ ݙتا، انہاں بھڄا چھوڑا ہے۔ انہاں آکھیا اتھے نہ کھڑو، اتھے اگر کھڑدے وے تاں ہو سڳدے تہاݙا نقصان تھی ونڄے، مطلب موبائل شوبائل چھک گھنن سارا، کوئی ایسی ویسی ڳالھ تھی ونڄے۔ لہذا اساں ول شرافت نال لڳے آئے ہیں، اساں اتھے کھڑے نہیں۔ چلو اساں آکھیا اتھے نہیں تاں پل تے ونڄ کے کھڑدے ہیں اساں، اتھے ونڄ کے اپݨا ہک ݙو منٹ دا ولاگ بݨینے ہیں، اوں توں بعد اساں گھر روانہ تھیسوں۔ دوستو، اے دریائے چناب ہے اور اے جگہ ہے ہیڈ محمد والا، کہ جیڑھی پل ملتان تے مظفر گڑھ کوں آپس وچ ملیندی ہے۔ اے اوندی صورتحال ہے، جیڑھا کجھ میں تہاکوں ݙکھایا ہے۔ اے ݙیکھ گھنو، دریا خیر نال حالی سکا پئے تے باقی بس ہݨ نکلدے ہیں گھر۔ مزید جیڑھا ہے، جیویں ہی اپڈیٹ آندی ہے، اتھے دریا آندا ہے، کوئی فلڈ آندا ہے، کوئی سیلابی ریلا آندا ہے، تے انشاءاللہ ضرور تہاکوں اپڈیٹ ݙیسوں اور اوندی وی اساں ویڈیو بݨا کے تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ تے دوستو، اڄ دے ویڈیو دا، اڄ دے ولاگ دا اختتام کرینے ہیں۔ جیڑھے نویں ہن، او میرے چینل کریں سبسکرائب، ویڈیو لائک اور شیئر ضرور کریں۔ آئندہ ایہو جیہی اپڈیٹ حاصل کرݨ واسطے میرے چینل کوں سبسکرائب کریں۔ تے دوستو، اڄ دے ولاگ وچ صرف اتنا ہی۔ دعاواں دی درخواست، دعاواں وچ یاد رکھسو۔ اللہ حافظ۔